بادشاهه، اڃا ڪڻڪن ۾ به دير ٿي. ها ڀاء، اڃا ڪڻڪن ۾ به دير آهي. اسان جي ڳوٺ سان آهيون. تون جي ڳوٺ سان آهيون، اسان به سندي ڳوٺ سان آهيون. هلي هيڏي ڳوٺ ڪنهن جو آڙي توهان ائين هرو ڀرو ائين تنگ ٿا ڪيو مون کي. هڪڙو شرابي آ ڳوٺ ۾ رهندو آ. ڇڏيس. منهن نه لڳ، بيوقوف ماڻهو. نه. ڳچي پوجي وڃي بابا. وٺيس. هل بابا، تون هيڏي ڇڏي بابا، اسان کي ڳچي ڇڏي، وڃي ڪنهن ٻئي جي جان وٺي وڃ. ڏس، هربري تي اسان جو وڃي ٻئي جي اڳي جو وٺ بابا. جتو ٿا ڪيو مان کي. جتو اسان کي بابا. هل، هڪ اڌ جا نڪا ئي اسان کي ڳچي ٿا پئون. میرا غم اگر نه ہوتا، میرا غم اگر نه ہوتا، میں شراب بھی نه پیتا. او ڀائو. هاء. او دا. هاء ڙي. اٿ ته. ڪير؟ مان مولوي صاحب. ها؟ مولوي، مولوي. اري مولوي صاحب. ها، ڏي حوال. اي هي ڇا ٿو پيئين؟ شراب؟ نه، ڪجهه به نه. هي ڇا آهي؟ نه. هي گناهه ٿي. ها. هي وڏو گناهه ٿي شراب. گناهه آ؟ جي دا، وڏو گناهه ٿي. ڪيئن، ٻڌاء. هي مولا علي عليه السلام جو قول نه ٻڌو ته شراب جو جيڪڏهن ڪو هڪ قطرو ڪنهن درياهه ۾ ڪري، ان درياهه جو پاڻي مختلف رستو مٽائيندي ڪنهن ٻنيء ۾ اچي، ان ٻنيء تي جيڪڏهن ڪو گاهه ڦٽي، ان گاهه کي جيڪڏهن ڪو گهوڙو کائي، ته مان مولا علي ان گهوڙي تي سواري ڪرڻ به پسند نٿو فرمايان. نماز پڙهان؟ نماز پڙهه، اها ڳالهه نه ٻڌ شرابي، نماز پڙهه. ڇا قبول ٿيندي توبه؟ ڇو نه ٿيندي قبول، ڇو نه ٿيندي توبه. الله سائين ڀٽائي سرڪاري شاعري نه ٻڌي ته راڻي وٽئون رات، مون کي نئون نياپو آيو، لڌائون لطيف چئي، ڏاتر وٽئون ڏات، هاڻي ڪانه پڇن ٿا دات، آيا سي اڳيا. بس. ها، توبه ڪر بس، الله جي، الله کي ياد ڪر، نماز پڙهه. ٺيڪ آ، تنهنجي مهرباني. مان ته صلاح ڏني مان، وڌيڪ هاڻ تنهنجي مرضي. ها بس، مهرباني. ها. السلام عليڪم. وعليڪم السلام. يار، مان ڀلجان نه ٿو، ڇا تون اهو شرابي ناهين؟ جي بلڪل سائين، مان اهو ئي آهيان ناچيز. ماشاء الله، اڄ مسجد ۾؟ بس سائين، الله گهرايو آ، اسان هاڻي گناهن کان توبه ڪري الله جي گهر ۾ آياسين. شڪر الحمدلله، شڪر الحمدلله. ها سائين، مالڪ جنهن کي چاهي سڌي راهه تي هلائي. بيشڪ، بيشڪ سائين، بلڪل، الله جنهن کي چاهي سڌي راهه تي هلائي. مهرباني سائين توهان جي.